بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچستان رنگ، تلار گال، عبدالرازق، ہر مسٹ آتا اسہ وار ولدا اواری۔ ہیت مسکہ براہوئی زبان اٹ املا نا ویل آتا۔ اور دا بشخ اس عربک رسم الخط نا۔ اسہ چنکو ردینک اس کنے آن سلیسس، ہرادے ای داسہ واپس کیوہ، ہرا ای پاریسٹ کہ اسہ ویل اسے کن گیگ ارے، گنجائش ارے کہ او ختم مننگ کیک، ایسر مننگ۔ اونا تو ہیت ءِ کریٹ کہ واول آتیٹ ہرا ننا ویل ءِ، او تو ایسر مننگ کیک، اور گیگ اسکہ ایڑتے اگر کاریم مروسس تو گیگ اس کہ او ایسر مننگ کریکہ۔ ارٹمیکو دا اسکہ کہ مکتبہ درخانی ٹی ہرا براہوئی نوشت آک مکتبہ درخانی نا پڑ آن مونا بسر، اوفتے ٹی اسہ پین، نن پاننگ کینہ کہ ویل آتا کمتی ئس یا ہمو ویل کم ئس ہرا مونا بروک سرحال آتے ٹی نن ہراٹائم ہیت کینہ تو اوفتے ٹی زیادہ ءِ۔ او دا اسکہ کہ عربک نا ہرا ساؤنڈ آک، ہرا تواک او، ہرا براہوئی زبان نا پاروک آک ہرافتے پاننگ کپسہ، اوفتے منون، اردو ٹی پارہ منون، ہمون آن ہمون نوشتہ کننگاکہ، بلے داتے براہوئی زبان نا پاروک آک پاننگ کپسہ، ولے ہمو لوز آک ہرافتے ٹی دا نو توار ہرا عربک رسم الخط اٹ اریر اور عربی زبان اٹ ہرا کاریم بریرہ، ہمو لوز آتیٹ ہرافک عربک آن یا اردو آن یا فارسی آن براہوئی زبان اٹ بسنو، اوفتے ہمو املا ٹی ہمو سیمبل آتتو اوار نوشتہ کننگاکہ۔ دا مکتبہ درخانی نا نوشت آتا گیشتری نا ای پاوہ، ہرا کنا کاریم ءِ، ہرا کنا کاریم نا بشخ ءِ، ای ہمونا بنداو آ ہیت کیوہ کہ اخس مواد کنا مون آن گدرینگار۔ اوفتیٹ دا ئس کہ گیشتری ٹی ہندا اسکہ کہ ہرا لوز آک، عربی نا لوز آک، ہرافتیٹ دا نو توار آن اسہ توار اس بسکہ، ارا توار بسرہ تو اوفتے ہمو سیمبل it نوشتہ کننگانے ہراٹی او عربک it ہرا لکھنگرہ، ہرا ڈیک it لکھنگرہ۔ تو دا ہرا بروکا ہرا سرحال ءِ، خاص کر وڑ اٹ نستعلیق نا، اوٹی داٹ بھاز بھلو کنفیوژن اس ساڑی ارے، اوڑا ولدا ہمونا بشخ اٹ ہیت کینہ۔ مطلب ای دا پاریٹ کہ دا ویل عربک it come ئس اور ہرا کہ ارے واول آتا ویل اسکہ، ہرا الم آتا ویل اسکہ، اونا ویل ساڑی تو اسکہ، کم و کچ اسے ٹی سہی، لیکن اسکہ اور اونا ایسر کننگ نا گنجائش آک ہم زیادہ اسر، گیگ آک زیادہ اسر، کسر زیات ئس کہ مننگ کریرہ۔ داسہ برینہ اینو نا سرحال آ کہ براہوئی زبان it aloe ہرا رسم الخط اسکہ بنائی وڑ اٹی، او رومن ئس۔ رومن نا ہمو بشخ ہرا انگریزی نوشت کن کاریم اٹ اتنگک، ہرا ہمو سیمبل آک، ہمو 26 سیمبل ہرا انگریزی زبان اٹ مشتمل ءُ، ہموفتے براہوئی زبان اٹ ہم کاریم اٹ اتنگاسس۔ دا بشخ ئنا کل آن بھلا کاریم ڈینس برے نا، یقیناً نن پاننگ کینہ کہ اونا ہرا براہوئی زبان آ کاریم ءِ، اونا رومن اٹی ہرا بھاز آک تو دا مسنے کہ نن میخائل اینڈرونوف ءِ ہرن یا ایون are latch اس تے ہرن یا T A J L mayor اس تے ہرن، اوفتا اسٹ تو دادے کہ اینڈرونوف نا کاریم براہوئی زبان نا زی آ ئس، تو اونا ڈسکشن انگلش اٹی، ہرا کتاب کن تون انگلش اٹی مننگ کیک، دا بنیادی وڑ it Russian زبان اٹ مرو، انتئے کہ دا رشین رائٹر اسے میخائل اینڈرونوف۔ تو ہرا اونا ڈسکشن نا زبان ءِ، او براہوئی افک، او براہوئی زبان ءِ ڈسکس کرینے۔ تو لازمی اوڑے ہرا جملہ غاک بسنو تا، براہوئی زبان نا اگر جملہ اس بسنے، براہوئی زبان نا لوز اس بسنے تو اوتا کچ بھاز کم ءِ۔ ایلو سائیڈ آ نن are latch اس تے، ٹی جے ایل میئر اس تے ہرنہ تو اوفتا کاریم نا کچ ڈینس برے آن کم ءِ۔ تو نن داڑے فوکس اگر کینہ کہ رومن رسم الخط اٹ تو کل آن زیات ہرا ہیت کننگ نا گیگ ارے، کسر ارے، او ڈینس برے ءِ۔ ڈینس برے رومن ءِ براہوئی زبان کہ اڈاپٹ کرے اور ڈینس برے نا دا جوانی ءِ کہ او توات ءِ ڈسکس کرینے، او توات تیا ہیت کرینے کہ ای دا ہرا سیمبل ءِ نوشتہ کننگ ٹی it, دانا تعلقداری ہرا توار تون ءِ۔ ولدا او لازمی انگلش اٹی بھاز آ توات تے کہ مننگ کیک کہ کن کوننگا بندغ آک انگریزی نا ہمو تواک او ہرافتے مطلب ٹی ایچ آن ہرا توار جوڑ مریک او سے آن خڑک ءُ، عربک نا سے آن خڑک ءُ، مطلب تے اور سین ئنا نیام ئنا اسہ توار اسے۔ ای تو پروناؤنس کننگ کپرہ تے، ای ہندا توار ءِ کشنگ کپرہ، لیکن او داڑکن ڈبل سیمبل استعمال کرینو۔ دا کنا ہیت ئنا بیک گراؤنڈ دا اسکہ کہ ہرا ٹائم انگریزی نا جند اکن ہم لازمی ءِ۔ انگریزی نا جند ئنا تواک ہم 26 آن زیات ءُ، اوڑتو ہرا تواک ساڑی ءُ اوفتا کچ ہم 26 آن زیات ءِ، ولے او ہرا سیمبل آتے کاریم ئس ایسنے انگریزی، ہرا نشان تے کاریم اٹ ایسنے اوتا کچ بیرہ 26 ءِ۔ تو ہندن زیات تر بھاز جاگہ غاتے ہندن ارے کہ اوڑے اسہ توار کن ڈبل سیمبل، ڈبل نشان، ارا نشان کاریم اٹ ہتنگانے۔ تو ڈینس برے ہم براہوئی زبان کن ہم ہندن کرینے، ہرا ٹائم ٹھے ئنا توار کہ او انت کرینے، ہیت کرینے، اونا ذکر ءِ کرینے تو ٹی ایچ کرینے یا ڈال اکن یا ڈا ئنا ہرا توار ءِ اوڑکن ڈی ایچ کرینے، مطلب ایچ اس ہرا انگریزی نا سیمبل اسے نا پن ءِ۔ اونا ودوکی ءِ کرینے۔ اور ہندن کہ ارے او انت ٹے ہرا ننا انگریزی آن جتا انگا توار اس اسٹ نن تو ارے، یا ایلو زبان تیان ہم جتا ہرا توار اس ارے براہوئی زبان اٹ لام ئنا، اودے ہم اوڑکن او ایل اتون اوار ایچ اس خلکنے، پیدوار کرینے تے۔ دا رومن بشخ ئنا ڈینس برے نا کاریم نا ہرا دا بشخ ءِ، اونا گچینی دادے کہ او ہرا ٹائم، ہرا وخت، ہرا توار کن ہرا سیمبل ءِ یا ہرا سیمبل آتے کاریم اٹ ایسنے، اخیر اسکان او ہمو سیمبل آتیٹ نوشتہ کننگانو۔ داڑان دا مریک کہ نوشتوک نا ہرا خواننگ نا ردم ءِ یا است خواہی کروک اس ہراٹائم خوانک تہ تو اونا ردم پنپک۔ انتئے او پہہ مسنے کہ ہرا توار کہ ہرا سیمبل کاریم اٹ ہتنگانے تو اوڑکن کنفیوژن سلپک اوٹے، بلکہ حد دادے کہ ای دنکہ پاریٹ کہ براہوئی زبان اٹ کنا دانست نا کچ، کنا چاہنداری نا کچ دادے کہ براہوئی زبان اٹ نن تو واول آتا کچ یا نن ہراتے یا ایہن لسانیات نا روح اٹ، لسانیات نا رد اٹ ہرا کہ ارے انتکو تواکو واول او تو ہشت ءُ، ہرا تا تعلق مسٹ نا تا فرنٹ تون ءِ، ارٹ نا تا سینٹر تون ءِ اور ایلوفتا بیک اتون ءِ۔ تو دا گڑا ارے کہ اوڑے شیفی بڑزی ارے۔ براہوئی زبان اٹ کنے لگک، ای پاوہ کہ براہوئی زبان اٹ کارمرز مروکا، کاریم اٹ بروکا ہرا واول آکو اوفتا کچ ہشت مروئے، ولے ڈینس برے اوفتے کہ نو کچ کاریم اٹ ایسنے۔ دا اونا انت علم ءِ، اونا چاہنداری، او دانا وضاحت ءِ کرینے۔ لیکن کمال دادے کہ ہرا ٹائم او ہندا مڈ فرنٹ نا اور مڈ لو فرنٹ نا نیام اٹ ہرا انتے کرینے، کمبینیشن ءِ کرینے، ہرا ٹائم اسہ سیمبل، اسہ توار، اسہ وار ہندا توار بسنے تو او ہندا وڑ لکھانے تو اخیر اسکان او ہنداڑکہ ہمو نشان ءِ لکھانے۔ دا اسہ اونا کرے، او مطلب نن پاننگ کینہ کہ براہوئی زبان اٹ او نو واول کاریم اٹ ایسنے، لیکن جوانی دادے کہ ڈینس برے اگر اسہ سیمبل جوڑ کرینے، سیمبل پیدوار کرینے، پک کرینے تو اوفتے ہمو وڑ کارمرز کرینے، کاریم اٹ ایسنے ہرا وڑ او پارینے تا۔ دا اسہ جوانی سے، یقیناً دا اسہ جوانی سے، داٹے گچینی ہتنگ نا ہم گنجائش ارے، شرہ کننگ گنجائش ارے، داڑتو اتفاق مننگ کہ دنکہ ای پاننگ اٹ کہ او نو واول پارینے براہوئی زبان نا، لیکن کنے لگپک کہ ہرا انت ئنا نیامی اسہ پوزیشن اس، مڈ فرنٹ نا اور مڈ ہائی نا کہ ارے، مڈ ہائی فرنٹ نا نیام ئنا اسہ انت اس او کرینے تو او کنے لگک کہ اوٹی ادائیگی نا بھاز بھاز کم ءُ گنجائش اس مننگ کیک، بھاز کم ءُ گیگ اس ارے اوڑے۔ ولے او پارینے کہ دا ارے اور ہرا ٹائم ہمو وڑ ءُ، ہمو لوظ ءِ ہرا ٹائم لکھانے وار وار آ ہمو سیمبل ءِ داڑے کاریم اٹ ایسنے، دا اسہ جوانی سے۔ لیکن داتے تو متفق مننگ، امنائی مننگ یا امنا مفننگ، دا ہر بندغ نا، ہر پولکار نا، خوانوک نا حق ءِ کہ او دافتے ہیت کے یا دافتے تون، دافتے صلاح ایتے، دافتے رائے ایتے۔ مڑوئی ولدا ہرا ٹائم نن ہرنہ کہ ہرا time T G L mayor Brahui زبان کہ ہندا رسم الخط ایسنے یا ارلیچ ایسنے تو اوفک مچٹ بدلی ٹی گڑاس سیمبل آتے بدل کرینو۔ مثال نن پانہ کہ او ہرا ٹائم تے ئنا جاگہ غا ریٹروفلیکس ٹھے بسنے تو اونا زی آ ٹک اس خلکنے ٹی ئنا زی آ۔ داڑے انگریزی نا ہرا سیمبل نا پن ٹی ءِ، اودے تے ئکس کاریم اٹ ایسنے، ولدا ہرا ٹائم ٹھے بسنے، ٹھ ئنا توار بسنے تو ہندا ٹی ئنا زی آ اسہ ٹک اس خلکنے، ہندن ڈی ئنا پوزیشن ہم ہندن ءِ۔ ہندن نن تو ژے ئنا ہرا کہ ارے، یا و زے ئنا نیامی ہرا توار ءِ براہوئی زبان اٹ یل دنکہ نن پانہ یا نن یالہ پانہ۔ تو دا یقیناً یا یا زے ئنا نیامی ہرا توار ءِ، دافتے کہ او دہن کرینے کہ او زیڈ ئنا زیہا، ہرا کہ انگلش الفابیٹ نا آخریکو گڈیکو ہرا سیمبل ءِ اونا زیہا ٹک اس خلکنے۔ اور ہندن لام اکن او ایل ئنا زیہا نن ٹک اس خلکنے۔ مطلب او ہرا ٹائم نن پانہ کہ اخس بندغ کاریم کرینو، اوفتے ٹی پین مفک، دا ویل افک کہ اسہ پنہ سے آ او پین گڑاس نوشتہ کرینو، ہندا توار کہ پین سیمبل اس کرینو اور پین پنہ سے آ پین سیمبل اس کرینو۔ دا رومن رسم الخط نا دا جوانی ارے کہ اوٹی براہوئی زبان نا ویل آک کم آن کم ءُ، بھاز زیادہ کم ءُ، اور دنکہ اوفک کرے تینا نوشت نا بنا ٹی وضاحت کیرہ کہ ای ہرا سیمبل ءِ ہرا توار کہ ہرفینٹ اور خڑک خڑک ءُ، دن افک کہ دا مرو گڑا ءُ، اوفک خڑک خڑک ءُ گڑا ہرفینو، مطلب ریٹروفلیکس آتے کہ ہرا تواکو یا ایون the, ڈ، ز، دا کل ہرا کہ اریرک، دا ہمو توات، ہندا تواک انگریزی ٹی مریر یا ہندا تواتان خڑک انگریزی ٹی مریر تو اوڑے ہرا سیمبل آک کاریم اٹ تنگانو، ہندا توار تے کہ ہندن داڑے براہوئی ٹی متنگانو، بیرہ لام ءِ یا گڑاس انگریزی ٹی لازمی ہندن توار ڈ، دا ءِ تا۔ تو اوڑے کہ دال اگر نن کہ نستعلیق اٹ نن مستعمل کرین، دا نا توار کہ دال استعمال کینہ تو ڈی ءِ سادہ ایسنے ہراڑا ٹک خلتنے تو اودے دا توار کرین۔ مطلب اسہ فارمولہ سے ہرادے فالو کننگانے انگریزی یا رومن رسم الخط اٹ، ہراٹے نن پاننگ کینہ کہ اوٹی ویل آتا گنجائش یا کچ بھاز کم ءِ۔